حاضرین میرپور خاص کا اساں دے بیرو چیف شاہد میمڑو موجب پیارے جو پرڻو کرن بعد پريمي جوڙو مائٹن ۽ باسرن جي زيادتين خلاف پريس کلب تي تحفظ لاءِ پهتو ان موقعے تي سيٽلائيٽ ٽاون واسن شرميتي نيلا کولي پنهنجي مڙس نريش کمار کولي سان گڏ صاف ان اڳيان ڳائيندي چيو ته اسان عدالت ۾ اڍائي مهينا اڳ پيار جو پرڻو ڪيو آهي اسان جا وارث اسان جي جان جا ويري بڻجي ويا آهن هنن چيو ته عدالت ايس پي کي تحفظ جو حڪم ڏيڻ باوجود اسان کي قتل ڪرڻ جون دھمڪيون پيون ملن اسان کي ڪارو ڪري ماريو ويندو هنن اعليٰ اختارن کان مطالبو ڪيو ته اسان کي تحفظ فراهم ڪيو وڃي ۽ درپديري واري زندگي کان بچايو وڃي For more videos, audios and print material, visit our YouTube channel and click the bell icon. You can also visit our Facebook account from your own personal Facebook account. So visit now our channel Urdu Sindi Network.